سلام سلام نيرهل يوتيوب تخاتلتي كورات حواتي كميل لهم دحنا دهم أنا إكزافيري مسكن دحنايا دبزلهم وسلامكم بزح ترفيا اللي بروخاتي اللي ما أنت حيزلهم أريز اللي خدمة حقانيا فغري ناي بيت تاريكي حيزلكم مسئل لهم نا أقبلكم يسنى مكتتالي هنا لهم بروخاتي نزا كان الحدش تزهونهم جن لايك شير سبسكرايب بمقار أي ترسعيهم برخاتي نشني لو زانتي قبلكم سمي بيتي بحال ناي فقر هيواتي زجمر كلنا تمهاري تاشعي كفلي كاللوخو إيو بخر لبيز وسادة دما ود خلاصي انكو اللي متعبيتي دان نزبهال مزن نايزن ورا مسداني بحانساب نتمرت نخيدن نملالسن سلازنورنا أنا كم زحاوي يزريا نيرا بغروقن مس جيزي بعين فغري كريا جمركو كترن ليتن حسابي بو كنا ليتي كنوحاني كتريك حاطرني بمجمارو زيت أبايي سلازم تأخو كراقاقا إيكالكون نزي استعزو داني نجر نايدحان كم زي كنا سلاز تردو انتاي كم زخونخو حاتتني أنا جن منم كم زي خونخو بحاطير ملس كلو انتاي كم مخبل نسو جن دقاقيمو كم تغيركن نمنتايكم وكم زخونخن كنبرو تمحت أنني حسيبة أوريدة عيني عميته زخونكو وزوردنن كنبرو وسنكو سنين خيسة دما كم زفكرخو تشمكيكا ناقركو دانون فريحة دعنبر أنون بتعمي زفتوكي بموال حقيفو سعمني أبتهمت كلتينات حنانيانا كساد نخسر تتحيزنا كم زين نويح عمت استفلالنا تسعمنا لبيرو فتارخيو اتمساي زعاوي داني ناتي مخان في السهن دستان تسمعني بقى أو تمرتي مسو أو جزاوتنا والمسو كل جيزة مسو دك جزاوتنا بزعوانا كحامين كعللن جمرو كابز حالفون ناس درانا بزحة سدراي بفلاي وراي تمرتي كجبرن مسدان زلن نركب هقارصن أفاي مس نجرني كجبر زخل نجر أنت نيرا أما دكسي خير ببخيات من خناخيو كازي حالي فجن كابدان نكفلين نزخل موتراي مخاني يزامن بخمزي مسدان نزلن نفري كم معلتنا معلت كوسخ بوجن سدرانا كلتنا جن طالقا بمتاو كفلالينا هلخ كنا مسداني دارجا مشات أو قدنا نايت كتما مزوار لميدنا سلازنورنا أب كم زي قطامي حد مشات عوي حوي أو قدمينا يرخبنا مو ندان نحيزو نعاولو معز زي تراي نعيون جزا مسكدنا عراق زي باللي أي بلع أي ستة جبرني ناي نفسي زي حزنني نايت مسكين دان قداي نايزي مستواقعي بعراي أو قدنا زخونة فغري أتحساسيوني بدحريو بنقهو رخيبة زخونة كنقبر كم زلنا تلاوخوا دانو ون حسابي بمقبال حراي بلني بدحرزي حافتو كأمريكا زلاخت اللو قرو جنزب سلازا حزا تتحيزنا ناوكالي كتماك نخيد وسنا بسنكي مسنا خلات فغري كاو جزاوتنا كيفتنا تقالنا أبتي زخدنا يو كتما مسأتنا حدا كلت معلتي عوات يل دحر مغناي زنبرنا جنزو كودا سلزدليا أو حنتي بقداء فراس بوشتا جندحان زخانت جزات خارنا يخون مبر جنزو سلزودانا حنت من صافن أنسولان تراي بمجزع نفتاز تخرنا لا جزاعتنا بعد إدنا سلزخنا داني جلس رحنا يقولوات انت رخبة نقوى يخيد مشت دماياتو كافتن زرخبن معلتي كل تباني بمجزاء نورا تتحزنايو منم اكوا كلتينا دق رخبات كينا زعبنا نخون ازي زلنايو شجرجن شجر كوينو اي تسمعنن مغنياتو فقرن كله يزملق كمزي اندابلنا نزهن بلعا كوازي سحازنا انا تنسني حمشت ورحي كمزلني فلت حجوين مستنقهو وفي رمشات زأت داني كوينا إلو كمز بدهو داء أمنكو أمونغو جن زي حسن خوكو أقاتي مني
ዳኒ ንጉሆ ምስ ወፈረ ኣይተመለሰን ናበይ ከይዱ ክብል ሓንቲ ለይቲ ከይደቀስኹ እንኮ እንተሓደርኩ ለይቲ ብመዓልቲ ተተኪያ መዓልቲ እውን ብለይቲ ተተከት ዳኒ ሽታ ማይ ካብ ዝኸውን 5 መዓልቲ ሓለፈ ኣነ ሞ ንመን ክነግር ናበይ ከይዱ ክብል ኣበይ ከም ዝሰርሕ ምስ መን ከም ዝሰርሕ ፍጹም ኣይፈልጥን ዓቕለይ ፀዊውኒ ሽግረይ ዘካፍሎ ፍጡር ብምስኣነይ ኣማሪረ በኸኹ እተን ሕሱማት መዓልትታት ኣዝየን ፈተናኒ ኣብ ዕፁብ ገዛ ብዘይ እኽለማይ ብዘይ ናይ ሰብ እንትንፋስ ኣነን በኽያትን ዕንተይን ክሳብ ዝደርቕ ኣልቀስኩ ድሕሪ ሕዚ ግን ሓደ ረፍዲ ዳኒ ደበኽ በለኒ ኮፍ ኣቢሉ ኩሉ ዘጋጠሞ ኣዕለለኒ ሓው ኣብ ሓደ ቦታ ረኺቡ ብኽሳዱ ሓኒቑ ከም ዝወሰደን ድሕሪዚ ኣብ ገዛ ወሲዱ ኣሲሩ ክቕጥቅጦን ከም ዝቐነየ ሕጂ ድማ ኣምሊጡ ከም ዝመፀን ኣዕለለኒ ብድሕሪዚ ካብዚ ዘለናዮ ሰፈር ክንغይር ኢና በለኒ ብሓሳቡ ተስማዕሚዐ ድማ ናብ ካልእ ሰፈር ቀየርና ክራይ ብውሕድ ክልተ ሰብ ምስ ኣተወት ቀስ ጌርካ ትገጥም ሳንዱቕ ትመስል ንዓና ንድኻታት ኢላ ዝተዳለወት ገዛ ክራይን ረኸብና ዳኒ እውን ንጉሆ ከይቆረሰ ከይዱ ምሸት ይኣቱ ነበረ በቃ ዝሓዛ ንኸውዱ ገዲፉ ንዓይ ዝህበኒ ነበረ መቸም ጥንስቲ ምዃነይ ኩሉ ነገር ኣዝዩ ከቢድና እዩ ነይሩ ግን ድማ ፍቕርና ስሙሉእ ዘይጎደሎ እዩ ዝነበረ ከምዚ እናበልና ሓደ መዓልቲ ዳኒ ምስ ሓንቲ ምልክዕቲ ጓል ሄዋን ንገዛ መፀኒ እታ ጓል መን ምዃና ኣይነገረንን ንሳ እውን መፅያ ምስ ረኣየትኒ ኣብ ገፃ ከም ጓል ሄዋን መጠን ግዲ ደንጊፃትለይ ንብዓት ተቆፃፂርዋ ረኣኹ ኣይደንጎይን ተታሒዞም ተመለሱ ንመጀመርያ ግዜ ስማን መንነታን ዘይፈልጣ ሓታቲት መርካበይ ብመጠኑ ደስ በለኒ ድሕሪ ሕዚ እውን ኣጋምሸት ተመሊሶም ናብ ሓደ ቦታ ክንበፅሕ ኢና ብምባል ምስኦም ወሰዱኒ ውሽጠይ ፍርሒ ተሰማዓኒ ጸጥታ ሃዲኡ ጉዕዘና ናብ ማእኸል ከተማ ኾነ ብታክሲ ኮንትራት ንኸይድ ስለ ዝነበርና በዓል ታክሲ ነጊርዎ ግዲ ጸኒሑ ናብቲ ናይ መወዳእታ ንኸዶ ቦታ ኣውፂሑ ኣውረደና ድሕሪ ዳኒ መሪሕና ኣነን እታ ጓልን ተኸቲልናዮ ናብ ሓደ ቬላ ኣምራሕና ልክዕ ካንሸሎ ሓሊፍና ማዕፆ ክንበፅሕ ከለና ቁልፊ ክፍት ብምባል ክልቲኦም ሰርፕራይዝ ብዝብል ብርቱዕ ድምፂ ናባይ ጠመቱ ነገሩ ኣይተረዳንን ንወልዑ ሲኢና ኣብ ሳንዱቕ ናይ ሬሳ ትመስል ገዛ ብዘይ ምንጻፍ ንቕመጥ ሰባት ናይ ምንታይ ሰርፕራይዝ ክብሎ እየ ሃና ይበሃል ሓፍቲ ዳኒ እየ ካብ ኣሜሪካ ብምባል ካብ ሓሳብ ኣገላገለትኒ ካብ ሕጂ እዚ እዩ መንበሪኩም ሰሪሕኩም ድማ ነፍስኩም ክትኣልዩ ብምባል ብርክት ዝበለ ጥማር ገንዘብ ብምውፃእ ኣቐበለትኒ ምእማኑ ዝበርትዖ ልበይ መግለጽ ስለ ዝሰኣኖ ሕጂ እውን ብብኽያት ጥራይ ክንክእ መሪፀ ንዳኒ ፍቕረይ ክሳዱ ብምሕናቕ ክልቅስ ጀመርኩ ሕልሚ ከይኸውን ተጠራጥርኩ ዝቕይር ነገር ዘይነበሮ ጋህዲ ግን ኣይትሕመቑ ብዝብል ቃና ናይ ሓፍቲ ዳኒ ደጊመ ተበራበርኩ ተመስገን ኣምላኽ ፍቕራት ድማ በልኩ ሎሚ ምስ ዳኒ እዚ ኩሉ ሽግር ሓሊፍና ሰብ ሓዳርን ክልተ ቆልዑን ፈሪና ኣለና ነቶም ኣብ ሓቀኛ ፍቕሪ ዘለኹም ከምዚ ኸማና የማሰልኩም ሓቀኛ ፍቕሪ መወዳእታ የብሉን ናይ ሎማንቲ ዛንታ እዚኣ ትመስል ነይራ ፈቲኹማ ትኾኑ ተስፋ ይገብር እግዚአብሔር ኣምላኽ ኣብ ሓቀኛ ፍቕሪ ያዓድለና ደስ ትብል ትሕዝን እውን እያ ደስ እውን ትብል እያ መጨረሻ ላይ ደስ ትብል እያና خلي جزب خلي مدح يزلهم سكاز مز نيشو سوات يولنا تشاو تشاو